سرا کپگیں۔ کپگیں۔ مولا بخاری، مولا کوئی۔ ہر گئے شیئر درکوش۔ تامل نکن، سائیکل سرا اتکا بھائی، سائیکل توکا پلا پیدا۔ چون تامل نکن پادانی۔ ما بے واد کپتگیں۔ وانا حاجی مہم میں اور موسم اب چا تمپے گا۔ آہا ہا ہا۔ مرچی ما اتکیں ہمشک مچ کشا۔ آئی قوم پیداکیں۔ اے ہمیشہ بھائی زبردست ہمیشہ ورک بیگا۔ میں رزاق جان زبردستیں وڑیا میں تپر تعریف کنگا، بر تپر نظر ملگی۔ زبردست۔ واجکار گوشگا شی ماشاءاللہ شریں تپرے، سک تیز جنگا اشی۔ آ کہ تپرا جنگا ایں۔ اشی وجہ دگری جنگا ایں، جو حالا واشیں۔ راست گوشی۔ آ سنگت چو دور اوشتاتا۔ بابل تو دور چیا اوشتاتگے؟ ایشی مچ کپی منی سرا کپی بھائی۔ مان و حاجی جان نزدیکا اوشتاتگیں۔ وارا۔ جڑکے، جڑکے۔ مولا ولید سنبھالے، مولا ولید سنبھالے، ما ویڈیو گرگا حیران بیں۔ شما سرا کپگیں۔ کپگیں۔ شما سرا کپگیں۔ اگر ماچ کپت ما پوچا پتر۔ مولا بکش، مولا بکش۔ مولا بکش، مولا بکش۔ ہر گئے شیئر درکوش۔ تئی کارے؟ مولا ولید ءَ بھئی انچو تو پدا اے مولا ولید ءِ وجہ شیا وجہ۔ اے مولا ولید ایشی گندے اے سکے ڈرپوکیں انسانے۔ اے سکے نو آدھا تو کجا ہے پدا، کجا روے پدا کا بینگو؟ پالا لگ گو۔ وسرا اوں دو دیر مکان تو مپروش۔ پالا، پالا کپ۔ دلاور ماش پیدا کی۔ اے میں نے پیدا کیا۔ چوشی۔ آ، زندگی۔ چو گوشا مکا، مکا، پدا اے بے۔ ایڈونچر بو بھائی۔ ہاں۔ ہاں۔ بجا بھائی، بجا بھائی۔ بجا، مرچی مارا اللہ شر داتگا۔ ما چاراں بابل، لبیک، بانگ۔ ہاں، بانگ، بانگ بھائی۔ بجا اڑے، بجا اڑے اوت، بجا اوت۔ اڑے اوت زندگی اوت۔ اڑے اوت۔ گلیں راج، ببخش کہ مئے ادا وائس ریکارڈنگ نہ بوتگ انت اور مئے کیمرہ اسپیڈ سرا بوتا اور باز ورنا مزاق کندگ اور گپ مپ جت اور کش اور ہمشے پاتک اور رزاق جان مزاق کوشی ما گرم کتانی اور ہمشے یعنی کش شریں وڑیا ترتیب دا اور دلاور جان گو کہ یعنی ایشی پنچ حصہ بکنے۔ تو پنچ حصہ کش بہر کو ما۔ حصہ حاجی مہیم جان ءَ زرت اور یک حصہ بابل ءَ اور یک حصہ دلاور جان ءَ اور یک حصہ رزاق ءَ۔ اور ہمشی دلاور ءَ ورلڈ کپ زان کٹتا شی پیپا ءَ۔ ہمشی گون نے ہر کس وتی یعنی کش بار گونے اور پدا ما اتکیں وتی گاڑی ءَ سوار بوتیں، دیم پہ لوگ ءَ در اتکیں۔ اور ہر کجا وتی خیال ءَ بدارے گون اور مئے ویلوگانی مزید چارگ واسطہ مئے چینل ءَ سبسکرائب اور لائک اور کمنٹ بکنے اور گھنٹی بجنا دبا دے۔ اللہ میارے۔